بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من شمئے کستر عاشق رحیم۔ اے وھدا شما چارگا ئے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ اے وھدا مئے گوما ہمراہداری کنگا ایں بلوچی زبان ءِ نوک باہندیں گشندہ سنگت جاوید قاضی۔ السلام علیکم جاوید۔ وعلیکم السلام عاشق رحیم صاحب، وشنام باتے۔ جاوید جان، درستاں چہ اولی منی جست ہمیش کہ وتی استاد محترم ءِ بارہ چیزے بگوشت، استاد محترم تئی کئے ایں؟ درستاں چہ پیش ما توجیل نظر آباد یوٹیوب چینل ءِ کلیں سنگتانی منتوار آں کہ آیاں وتی قیمتی وہدا چہ وہد کشت و مئے مطلب انٹرویو کرتش۔ منی دیدگیں استاد، استاد نور خان زہیر صاحب ایں اور استاد یاسر رئیس صاحب ایں۔ او مطلب شریں وڑے آیانی کرا چیزاں، میوزک ءِ بارہ چیزے در برگ آیاں۔ اے میوزک ءِ پڑا کجام عمر ءَ چہ تو مطلب در برگ بندات کتا؟ ما سر سن 2008 ءَ چہ مطلب شوق دارگ آیاں اور مطلب تنگی ہیل کنان آں۔ سن 2008 ءَ چہ، ماشاءاللہ۔ اچھا، میوزک ءِ پڑا ما خیر کا سرپد نہ، بلے میوزک ءِ توکا بازیں بہر باں، غزلیں، سوتیں، تئی نزدیکی گوں زیادہ کجام، تئی دوستریگیں تہر کجام ایں میوزک ءِ توکا؟ منی سر مطلب انچیں ہستن کہ مطلب باز مردم غزل گوشاں اور کلاسیکل گوشاں اور مطلب مارکیٹی گوشاں۔ مئے چونیا مطلب استاد مارا سکین داتا، مئے شوق کلاسیکل نیمگا ایں۔ منی جندے شوق بیسیکلی کلاسیکل ایں۔ سنگت جاوید جان، مئے بلوچستان میوزک ءَ مزنیں مزنیں نام داتا۔ شریں شریں درو سنگر بوتگاں، گوستگیں وہدا، انوگیں وہدا۔ بلوچستان ءِ سنگرانی توکا تئی دوستگیں سنگر کہ تو پہ آئی ءَ دل ءِ حب گوش دارے؟ سر، بلوچی گشندہ ءِ اگہ حوالے بچارے، مطلب، درا وش گشاں۔ منی جند ءَ چونا زیادہ مرحوم رحیم بخش ناز، رحیم بخش ناز مطلب زیادہ گوش داراں، من باز دوست بی۔ اور انونی دور ءِ تا سلیم بلوچ من دوست بی، سلیم بلوچ ہم من گوش داراں باز۔ سنگت، تئی فنی زندگی ءِ بندات ءَ چہ چشیں یک وہدے اتکگ تئی سکگ ءِ وہد ءَ کہ تو یکدم دلپروش بوتگ ئے یا چشیں کچلیں یادے؟ سر، مطلب، انچیں کچلیں یادے است کہ وانگ ءِ دوران ءَ مطلب انچو وتی دستگٹیانی وجہ ءَ چہ ما چیزے وہد دلپروش بوتگاں شہ میوزک ءِ نیمگا، لیکن پدا مطلب شوق و انچیں چیزے کہ مطلب آرا قیمت نے۔ پدا مطلب ما پدا میوزک ءِ نیمگا اتکگاں۔ چشیں چے چیزے ءَ ترا سکین داتگ کہ تو مسلسل وتارا دلپروش بوتے، آئی ءَ چہ پدا ہم کہ نہ ہر چال کنگیں سنگرے بوگیں، یک شریں آوازے بوگیں کہ آوازے شکر الحمدللہ خدا ترا داتا، بلے یک نامے درارگیں پڑے تو کشیں چے چیزے ءَ ترا سکین دات؟ مطلب سر، انچیں منی جندے وتی مارشت، انچیں وتی جیڑہ بوتگاں کہ گڑا من شایاں مطلب چیزے بعد دلپروش بوتگاں، گڑا من چارتا کہ منا منی جندے شوقیں نیمگا کم و باز آئیگی ایں و چیزے کار کنگی ایں۔ تئی باز باز منتوار سنگت جاوید، تو وتی گرانیں وہدا چہ وہد کشت، مارا وہد بخشت۔ مئے نیکیں واہشت گوں ترا ہاں، اللہ ترا کامیاب بکن۔ شریں، باز باز منتوار۔